حقیقت جے پچھدیں اساں ٻاجھ تیݙے ہیں، جے جتیں اوکھے ݙسا کائنی سڳدے۔ واہ، واہ۔ ہے لکھ واری کیتی بھلاوݨ دی کوشش، مگر تیکوں اصلوں بھلا کائنی سڳدے۔ ہاں، واہ، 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 واہ۔ مہربانی مرشد، مہربانی۔ واہ، واہ۔ ہک ٻیا ایویں بند مرشد۔ بسم اللہ۔ او بچ السلام علیکم ناظرین، میں اختر عبرت اپݨے یوٹیوب چینل اختر عبرت دے نال حاضر خدمت تے محبتاں اور نیازمندی پیش کریندا پیاں۔ سڄݨو ہن، ساݙے وسیب دے مہان شاعر، ساݙے پیارے بھرا، جنہیں ہݨ کجھ ݙیہاڑے پہلے اپݨی کتاب دی گھنڈ کھلائی کرائی ہے۔ شومی قسمت کہ کجھ مصروفیات دی وجہ کولوں میں حاضر نہیں تھیا، معذرت دے نال۔ اوں بھرا کوں ملݨ وی آئے ہیں تے اوندا اساں کتاب وی وصول کرݨی ہے تے اوں کولوں کجھ سوہݨے سخن دے الفاظ وی سݨنے ہن۔ ٻہوں سوہݨی کتاب، کتاب دا سوہݨا ناں ولا گلاب رستے۔ ساݙے امداݨی فیملی نال تعلق رکھدے، ڄام پور دی دھرتی دا واسی ہے، عظیم شاعر ہے۔ میݙے من دی مراد جناب محترم و مکرم سلیم رازش صاحب کولوں کجھ اچھا اشعار سݨدوں اور سارے دوستیں دی بارگاہ وچ پیش کرندوں۔ ویندن ݙکھ ویندے ولدے رہ ویندن۔ واہ۔ تعبیر بنا میݙے خواب یکے، جند جیوی جلدے رہ ویندن۔ نہیں بدلیا رازش گھر میݙا، مہمان بدلدے رہ ویندن۔ ہاں، ہاں، واہ، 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 واہ۔ قطعہ سئیں دی نذر سئیں۔ بسم اللہ حضور۔ حسن حسین اولاد علی دی۔ سبحان اللہ۔ دین کیتی امداد علی دی۔ واہ۔ حسن حسین اولاد علی دی، دین کیتی امداد علی دی۔ کربل وچ قربان تھئی اے جو کجھ ہئی جائیداد علی دی۔ واہ۔ حسین سانجھا حسین سب دا۔ واہ۔ حسین ناں ہے وݙے ادب دا۔ حسین سانجھا حسین سب دا۔ واہ۔ حسین ناں ہے وݙے ادب دا۔ حسین لخت جگر علی ہے، حسین عاشق سوہݨے رب دا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ٻیا ہک بند مرشد۔ بسم اللہ، بسم اللہ۔ تیݙے ناں دی دھڄ تے آئے ہاسے، ٻیا کیا ہا کول فقیریں دے۔ واہ، واہ۔ تیݙے شہر نے گنگا کر چھوڑیے، مندریے ڳئے ٻول فقیریں دے۔ واہ۔ کئی پھل مارے، کئی سنگ مارے، ترٹ ڳئے کشکول فقیریں دے۔ نہیں ٹر ڳئے رازش ول ولدے، نہ پیرے ڳول فقیریں دے۔ واہ، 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 واہ۔ ہک نظم دا بند مرشد۔ بسم اللہ، بسم اللہ۔ اے رازش دا جانی توں ماݨے جوانی، تیݙی بھال رکھدے ہیں خوابیں دے اندر۔ واہ۔ اے رازش دا جانی توں ماݨے جوانی، تیݙی بھال رکھدے ہیں خوابیں دے اندر۔ توں سوکھے نہ ملدا تیکوں ہیں ڳلیندے گلابیں دے اندر، کتابیں دے اندر۔ آہا۔ جیڑھی مستی تیݙی اے اکھیں توں ملدی اے، جی مستی کائنی شرابیں دے اندر۔ واہ واہ۔ قسم تیݙے سر دی میݙے سر دا سئیاں، ہݨ نی مونجھ آندی حسابیں دے اندر۔ واہ۔ حقیقت جے پچھدیں اساں ٻاجھ تیݙے ہیں، جے جتیں اوکھے ݙسا کائنی سڳدے۔ واہ، واہ۔ ہے لکھ واری کیتی بھلاوݨ دی کوشش، مگر تیکوں اصلوں بھلا کائنی سڳدے۔ ہاں، واہ، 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 واہ۔ مہربانی مرشد، مہربانی۔ واہ، واہ۔ ہک ٻیا ایویں بند مرشد۔ بسم اللہ۔ او بچپن دے وعدے، او بچپن دیاں قسماں، میݙی جان سارے بھلا ٹر ڳیا ہیں۔ واہ۔ سدا آہدا ہاویں میں تیݙے ہاں ناویں، او رشتے پیارے مکا ٹر ڳیا ہیں۔ جیو۔ میکوں مارے طعنہ اے سارا زمانہ، اے سارا زمانہ کھلا ٹر ڳیا ہیں۔ جیو۔ او امبیں دے ٻوٹے، او پینگھیں دے جھوٹے، سدا یاد آندن میݙا یار میکوں۔ واہ۔ تیکوں یاد ہووے بھاویں کائنا ہووے، کݙہیں بھل نی سڳدا تیݙا پیار میکوں۔ جیو، جیو۔ جیڑھے رکھدا ہاویں توں پختہ ارادے، کیݙے ڳئن میکوں ݙسا میݙا جانی۔ واہ۔ کیوں سر سٹ کے ٻہہ ڳئی، ذرا سر کوں چا کے میݙے نال کجھ تاں الا میݙا جانی۔ جیو۔ ہیں مرضی دا مالک وکئو میݙا کائنیں، میں بالکل نہ تھیساں خفا میݙا جانی۔ توں رکھ سوچ اتلا میݙا یار جیویں ہے، جیندا تھیویندا نی اوکوں رلیندا۔ واہ۔ جیندے نال ٻولیں اوکوں ݙیویں رولے، ہکی جا نبھیندے نئیں ایویں کریندا۔ السلام علیکم۔ جیو، جیو۔ بے حد شکریہ۔ السلام علیکم دوستو، اڄ اساں کولو اختر عبرت صاحب ساݙی دکان تے حاضر ہے۔ ساکوں کتاب دی مبارکباد ݙیوݨ گلاب رستے دی، میں سئیں دے محبت نال مقروض ہاں۔ ایویں نشست شاعری دی، ایویں ہک قطعہ۔ بسم اللہ۔ تیݙی وستی دے سارے رستے، اے خوبصورت گلاب رستے۔ واہ، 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 واہ۔ تیݙی وستی دے سارے رستے، اے خوبصورت گلاب رستے۔ واہ واہ۔ تیݙی نسبت دے نال رازش، نواب لوگ ہن نواب رستے۔ واہ واہ، واہ۔ ہک ایویں بند مرشد۔ بسم اللہ۔ تیݙے زلفیں دی چھاں راس نی آئی، ودے سڑدے ٻلدی دھپ اچ ہیں، اساں چپ اچ ہیں۔ جیو۔ ہائے کیا تھیسی، ہائے کیا بݨسی، ودے ہر ویلے ݙپ ݙپ اچ ہیں، اساں چپ اچ ہیں۔ واہ۔ توں چندر جو دور ہیں اکھیاں توں، اساں رات اندھاری گھپ اچ ہیں، اساں چپ اچ ہیں۔ ساہ جھݨ تے رازے جیندے پیوں، ودے کھیݙدے کہیں لک چھپ اچ ہیں۔ آہا ہا، واہ، واہ، واہ۔ مہربانی سئیں، مہربانی۔ واہ، واہ، رازش، بہت اچھے۔ تیݙا دم دم ذکر کریندے پیوں، توݨے کال اچ ہیں، تیݙی بھال اچ ہیں۔ جیو۔ تیݙے راہ تے راند رسئی پئے ہیں، جئیں حال اچ ہیں، تیݙی بھال اچ ہیں۔ جیو۔ تیݙا ناں پئے گھندوں راڳیں وچ، سر تال اچ ہیں، تیݙی بھال اچ ہیں۔ واہ۔ کݙی رازش پھیرا پا تاں سہی، کئی سال اچ ہیں، تیݙی بھال اچ ہیں۔